Bonjour tout le monde, j'espère que vous allez bien. هاد la vidéo de الناس اللي بعثوا لي des messages sur Instagram, sur Facebook ou demandent avec كيفاش تنقرا هنا في فرنسا et les coûts d'inscription pour une année d'études. حبيت برك نراسيوريهم ونقول لهم تخلصوا 180 euros pour une année de licence et 270 euros pour une année de master. ولي étudiants اللي قالوا لي اسكو لازم لك دو تري بون نوت باش تكون ادمي في لونيفرسيتي فرنسا. حبيت نقول لهم ماشي لازم يكون عندك دو تري بون نوت، سي فري مليح يكون عندك دو تري بون نوت باش يكون عندك بلوس دو شانس d'être accepté. Mais même avec des notes modestes, t'as تكون accepté. Comme Naya, j'avais un cursus entre 10 et 12 de moyenne avec des notes même catastrophiques où j'ai eu une acceptation de la part de l'université de Normandie en 2017 et l'université de Caen Normandie en 2018. En 2017, j'ai pas eu mon visa parce que l'entretien s'est mal passé. Parce que là, l'entretien, c'est 50% de la démarche de la com. Maintenant, je dois entretien, un agent Campus France a posé comme des questions sur votre projet d'études, votre projet professionnel, vos motivations à chaque fois en France. Est-ce que vous êtes sérieux ou pas? Ouais, يشوف كيفاش راكم نتوما. Après نتوما لازم تقنعوه ديروا votre possible، لازم تكونوا افون باش تقنعوه. نهار يكون لونتروتيان تاعكم فافورابل، الدوسي تاعكم راح يجوز لا كوميسيون في لونيفرسيتي تبوستوليو ليهم. سينو كي يكون لونتروتيان ديفافورابل راح الدوسي تاعكم يكون ريجيتي، دوكو راح يلحقوكم دي ريفو اوتوماتيك. هذه ان شاء الله ما نتمنى حتى واحد باسكو انا صارت لي même si l'entretien تاعي كان défavorable où j'ai eu une acceptation parce que l'université de Gand en Normandie ne prend pas en considération l'entretien. La VISCA comme elle est après. المهم à la fin j'ai déposé mon dossier de visa ou j'ai pas eu mon visa ou c'était une déception pour moi. عاودت الديمارش تاعي je faisais les bras. عاودت الديمارش تاعي 12 l'entretien, il s'est super bien passé. مع une dame, elle était vraiment gentille اللي الله يذكرها على خير. L'entretien تاعي كان favorable, juste une période stressante où كنت نستنى في retour des universités, mais à la fin c'était la dernière université qui m'a accepté et c'était l'université de Caen Normandie dernière période de cas. J'ai déposé mon dossier de visa, alhamdoulilah, j'ai eu mon visa. Le black qui va donner message, je travaille les Nazim, est-ce que c'est difficile de s'intégrer dans la société française? Est-ce que on aura des difficultés مع الأول، surtout البنات اللي يديروا الخمار باسكو راكو تعرفوا la France c'est un pays laïque où كاين بزاف لي راسيست هنايا وما يحبوش يديروا الخمار. Les femmes voilées et tout. La dernière polémique date de mois de décembre je pense. جا المرأة دارت الخمار il y a eu des trucs comme ça. المهم حبيت نقول لكم نتوما وزاركم باسكو نعرف certaines firmes اللي يقراو يخدموا راهم عايشين bien comme il faut ما عندهم حتى بروبليم. دوكو لازم برك تقولوا ديروا في راسكم ان بو دي زوبجيكتيف راكو جايين تقراو وراكو جايين تخدموا وما تسمعوا حتى لواحد ميم سي قيسوكم دي زاكتور راسيست مي ما تخموش فيهم. تراسي فوتر شومان، ديروا ان بو في راسكم، قولوا بلا جينا لافينير تاعنا. دونك حبيت نقول لكم برك بلي ديروا لي ديمارش تاعكم، دوزو لونتروتيان، ديروا دوسي تو، استناو سي لي زونيفرسيتي فوز اكسبت، ارواحوا ديروا لي تاعكم ارواحوا شوفوا. باسكو هنا في اليونيفرسيتي نكومونس لو موا دو سبتمبر القرايه، في الجزائر موا دوكتوبر. اروحوا تشوفوا في سبتمبر سي خرجت عليكم، سي عجبكم الحال، سي شفتوا لي بروف بيان، لي موين اللي كاينين في اليونيفرسيتي لاباس بهم اللي يخلوكم تقراو يزيدوا يموتيفيكم وقعدوا، سينو طولوا الجزائر تكون القرايه تاعكم نورمال. دونك هاد لا ماشي بروبليم. لو بروبليم سي كو تكون يبوسيكم باش تبداو لي ديمارش تاعكم. حبيت نقول لكم برك ابداو نهار اللي يكون عندكم اكسبتاسيون ويكون عندكم فيزا تما ربي يفتح لكم كلش وان شاء الله فيها خير. Pour commencer, دخلوا للسيت تاعي portaifalgérie.com اللي حنخليكم في لا ديسكريبسيون. تحفظوا شويه، تعملوا لي كوردوني تاعكم، نون دو فامي، برينون، دات دو نيسونس، ومن بعد تخيروا من يجوزوا تي سي اف تاعكم. دونك على حسب نتوما وين راكم ساكنين. كاين اللي هم قراب الاورون يدو في اورون، اللي قراب لعنابه، اللي قراب قسنطين، تلمسان، لا الجي. كيما انا جوزتو في الجي، خيرت الجي. كملوا تعملوا لي كوردوني، ميل ونيميرو تليفون، ديروا مود باس اكسيتيرا. يلحقكم ان ميل دو كونفيرماسيون، ويلحقكم ثاني اس ام اس. مور ما ديروا سويفون، كي تكملوا يلحقكم هاد لافايس، تكونفيرميو الكونت تاعكم وتاخدوا ان كرينو باش تجوزوا لو تي سي اف. تخلصوا جو بونس مليون سي لو بري n'a pas changé. ومن بعد نورمالمون يعطوكم لو ريزولتا سور بلاص اللي بيه تقدروا ديروا لي ديمارش تاعكم.
عمر ما تجوزوا التي اف تاعكم حتدخلوا تكتبوا بواط باستيل. كي تدخلوا تكتبوا بواط باستيل تدخلوا لكم ايتود اون فرانس تدخلوا فيها وتحلوا اون بواط باستيل هنايا تنسكريو نورمال وتحلوا اون بواط. واش مكتوب ادروات زعما هذيك تاع 270 اورو بور اون اني ليسونس اي 3770 اورو بور اون اني دو ماستر. هذيك لا لوا اللي داروها الغوفرنمون فرونسي العام اللي فات وبالك كاين 5 يونيفرسيتي اللي ابليكاوها. الوغ مور ما تدخلوا في تنسكريو في السيت حتخرج لكم هاد لاباج تابزو على جو سوي كانديدا hop et يخرج لكم je saisis mes informations personnelles. Donc je saisis mes informations personnelles. تعملوا les rubriques demain ma situation personnelle actuelle et tout ce qui s'ensuit. Après mon parcours et mes diplômes. تعملوا mon parcours et mes diplômes. Regardez même مازال mes diplômes هنايا. Et mes compétences linguistiques. تعملوا vos compétences linguistiques. تعملوا TCF تاعكم هنايا. hop تعملوا les الناس اللي فواياجات جات لباريس ولا لمارسيل ولا جات en France يقولوا كيفاش جاز السيجور تاعهم. après تبدأ تقولوا الله je suis candidat تروحوا je remplis mon panier de formation. ajouter une formation. hop الناس اللي حابة déposer licence تكتبوا licence la science du langage, science du langage. hop ou trio la ville par exemple un appliquant quand hop de la recherche تحطوا تسيبوا يخرج لكم واش خيرتوا. انا راني L3 ajouter la formation sélectionner mon panier. ajouter la formation. après واش ديروا تاني لازم تكتبوا une lettre de motivation. تكتبوا une lettre de motivation ديروها في la formation et tout وتعاودوا تقولوا je suis un candidat. je suis candidat. hop باش نقول لكم عندكم لو شوا تخيروا 7 universités. تخيروا هذوك 7 ديرهم لا موتيفاسيون تقدر ديرهم لا موتيفاسيون وحده باك تبدلو اسم تاع اليونيفرسيتي في لا لتر هذيك. كي تكملوا كلش ديروا جو سومي مون دوسيي à l'espace campus France. تدخلوا تفاليدي كلش هاد لي روبريك كامل يكونوا فاليدين panier de formation, ma situation personnelle et tout. Hop, j'ai bien relu mon dossier et je vais certifier l'exactitude des informations qu'il contient. Dès je soumets mon dossier à l'espace Campus France. Qui doit valider, il faut comme un créneau, je vais le rendez-vous de dépôt de dossier. Tu dois déposer le dossier TACOM. Après, tu as un autre rendez-vous, je te dose l'entretien TACOM. Ou il valide le compte TACOM. Et hop, c'est la réponse des universités. حابين يعرفوا بلوس دو ديتاي على المعيشه هنا في فرنسا بور ان اتيديون اترونجي ما عليهم غير يبعثوا لنا ان ميساج سور انستغرام ولا يخلوا ان كومونتير تحت لا فيديو ونريبوندي لهم افيك بليزير.